ہائے اوئے، اڄ تاں ݙینہہ وی نہیں مکدا۔ اے آکھدے ہن روزہ رکھو سئیں، ثواب ہے، ثواب ہے۔ اساں ولا روزہ رکھیا سے تاں اڄ تاں ولا ݙینہہ وی نہیں نبھدا۔ پتہ نہیں اڄ شاید ݙوجھا ݙینہہ ولا شروع تھیوݨ والا ہے۔ اڄ تاں گرمی ساہ کڈھدی ہے۔ اڄ سوموار دا ݙینہہ ہے، آکھے 21ویں دا روزہ ہے، ولا شہادت دا روزہ رکھ گھنو، اے ثواب ہے۔ اساں روزہ رکھے تاں ولا ݙینہہ وی وݙا تھیوݨ پئے ڳئے۔ چوکھا ٹائم وی۔ اے تاں 2، 2.5 گھنٹے اڄاں پئے۔ السلام علیکم۔ او۔ خوش ہیں؟ او کیݙوں خوش ہاں، اوئے روزہ رکھ تے کتنا ٹائم وی نہیں گزردا۔ ہاں، میں روزہ رکھی۔ ہاں، روزہ رکھے۔ کاں اڄ حج تے میں پہلی واری ݙٹھے۔ اوئے کاں حج تے پہلی واری ݙٹھے نا، تے ݙٹھا تے ہے ہی نا۔ اچھا، توں روزہ رکھی، اڄ روزہ کاں ہے؟ نہیں، نو روزہ نہیں رکھیا، میں ایویں نیت لڑیندا پیاں۔ کتواں روزہ ہے؟ کتواں ہے؟ 21واں روزہ تے شہادت دا ݙینہہ ہے آکھدن۔ 21واں روزہ ہے، شہادت دا ݙینہہ۔ اچھا، اڄ وار کتنا، کون سا وار ہے؟ وار دی پتہ کہیں، سوموار ہے اڄ۔ سوموار ہے۔ سارا اوئے، اڄ سوموار ہے۔ نہیں، سوموار نہیں، باقی آچر ہے۔ تیݙا دماغ صحیح ہے؟ او چل، او چل، میرا دماغ صحیح نہیں، ول تیرا دماغ۔ میں ہݨ پاگل ہاں، جمعہ پڑھی تے آیا کھڑا۔ توں پاگل نہیں، میکوں چھتے کتے کھادا ہے۔ لڳدے تے شاید مولانا صاحب پاگل ہن، انہاں نے تقریر کیتی ہے، جمعہ پڑھ تے آیا کھڑا۔ اوئے خدا کوں من گھن، میرا اونویں وی ساہ ویندا تے ولا توں اپݨی تقریر کر لے۔ لڳدے تیکوں روزہ گھدی کھڑے۔ میکوں روزہ نہیں، ہݨ موت گھدی کھڑا ہے، موت۔ ہاں، ایویں، ایویں لڳدا، ایویں موت گھدی کھڑی ہے۔ ولا توں اپݨی موت نبھا۔ آہدا تاں میکوں یا مولوی۔ ہویا جی۔ اے تاں چنڳا کیتے جو میں اوندی جپ تے نہیں چڑھیا۔ ہکڑا روزہ توں گھن رکھ گھن تے ولا تیکوں وی پتہ لڳ ویسے۔ نہیں بھئی، میں سمجھدار بندہ، کتھوں روزہ رکھینداں؟ اوئے سمجھدار توں ہے، چوتا تاں اساں ہی کائنا ہاسے۔ اڄ پتہ نہیں اللہ کیندے آکھݨ تے لڳ ٻیٹھے سے۔ لڳدے تیکوں ملا نے ݙو ہندواݨے نکاح تے مار سٹے۔ اوئے، اوئے ملا ہی ولا سک مسیت تے نہیں آوݨ ݙے، ہندواݨے کیا تو کھاوݨ ݙیندن۔ ہاں، اے ڳالھ ہی ٹھیک ہے۔ اچھا، ہݨ ولا میں ڄلداں، تیݙی اوئے موت تیݙے نال ہے۔ نبھا گھن، نبھا گھن۔ اوئے ٻہہ، ٻہہ، اوئے ٹائم چوکھا پئے۔ ٹائم تاں تقریباً 5 تھئے ودن۔ اوئے نامرادا، گھڑی تیݙی خراب تاں کائنی، میکوں ہمراہ ݙسے 20 منٹ پئن، توں آہدیں 5۔ او 12 وڄ تے 5 منٹ نہیں، 12 وڄ 5 منٹ۔ چوکھا ٹائم پئے۔ کافی ٹائم پئے۔ کافی تے پئے، میکوں وی پتہ۔ 6-7 گھنٹے پئن۔ توں چل اٹھی۔ اوئے نامرادا مریندی۔ اوئے مریندی۔ میں ویندا پیاں۔ اٹھی۔ اے نامراد ہے۔ اڄ اساں روزے رکھے تے ولا 8 گھنٹے، 10 گھنٹے آ ڳئن۔